मकसद या दुनिया पे पछान पन पान पर्थन पन पान वरान बिलाश किताब अच्छा शाह यह दुनिया पे जहलत खत्म करने खुद खुदाय सूच कुरान आज दहन रसूल आज दही मोहम्मद सिर्फ फितन फसाद खत्म करने खुद जहलत खत्म करने खुद इंसानियत हावन खुद क्या अब लफज मे सूच जमीन पे सूर मुदसर ए कमल वाले थोद वह मान जमीन पे कर खौफ खड़ा बे बजर खड़ा हाइवान तो इंसान कर फर्क हाइवान तो इंसान गो इंसानियत हावन खतर कुरान और हजरत मोहम्मद इंसान वन जहलत कर इंसान वन फितन इंसान मन तरीक हजरत मोहम्मद अरबी उस इंसान जमीन फुटाओ सह इंसान इंसान नीचे सारी गुदूद खत्म जहलत फितन फसा इंसान उस पज पड़ बन तमिस चपोर इंसानियत हाइवान पे रहम कर जानवर पे रहम कर इंसान पे रहम कर इंसान कोशिश है उस पज पड़ इंसान जमीन फुटाओ खुदाय बन जमीन आसमान फितन खतर क जमीन बनो न फितन फसाद खतर के बल्कि दोन रलाव पान वन मोहब्बत एतफा लोल हावन खतर यह हेचना हजरत मोहम्मद यह हदीस कुदसी सही हदीस बुखारी हदीस फरमो रसूली करीमो कयाम दुआ सारे खुद अफजल सू इस पान वन मोहब्बत आन वन लोल आजाई खुद रजाई रसूल और नबी सलम अस पैगाम दिवान मोहब्बत लोल यो मोहब्बत हावन खतर आई करबल शमी इमाम हसैन हुसैन तमो कर् जहलत खत्म फितन फसाद दुत नम सर कह तमो दहलत सर कह बल्कि तमो दर इंसानियत हावन इथे कन यम तुदा सट आए तम आई जमीन पे राह रास वह हावन खदायत वह हावन खदायत वह आत हुकुम आव यार सोसम लूकन मज कर हदायत खड़ा यम वलियन सूफियन रेशन खुदा खड़ा कर मोहम्मद अनायत कर पैत दिवान मुकाम दिवान तम यह नसीहत आसान कि यम पैत गतूर ऐसा यम वली अड़न लक्ट अड़न बड़ पे बैत ग बैतस अंदर पे वह वरी ग या दह वरी ग तृह वरी ग मिसाल अमल म पत्म पान खड़ा कर हजरत मोहम्मद रसूल तम तह आयत पढ़ने पढ़ना मोहम्मद अरबी वो थोद जमीन पे करो खौफ खड़ा बजर खड़ा इन हेचनान नबी सोसम तुम सूझ जमीन पे तुम करो हाइवान इंसान फर्क तुम करो जहलत खत्म तुम करो फितन फसाद खत्म तुम करो लूक खबर खुद तैयार कयामत खुद तैयार यह ट्रेनिंग हजरत मोहम्मद अरबी सुन तथा वन मुसलमान यम खुदा रीशस कड़ा अनायत अजरीशत खुदा पान तलम अता कर अजरीशत आग मोहम्मद अरबी ताज मोहम्मद अरबी सुमस यह बशारत सुन मखलूकत मे पाठ खुद कह पाठ खुद खुदा पे जू चान बटस तिखस तसलमान सह खुदा वन मखलूकत सरबरई कर आल मखलूकत यह तहर त्रम ये तहर त्रम दिवान मोहम्मद अरबी तहर ये कह बोगरान सह मुसलमान तल्लु कर बल्कि यम अम बसान कस धर्म आ रट सही यह रटान तक मुसलमान आल बल्कि खुदा महबूब आव हजरत मोहम्मद रसूलुल्लाह सूरह अंबिया आखिर सचिम सू सारे आलम पे रहमत रसूल खुदा आलम जानवर इंसान सारे पे रहमत गो ये आलो कर् सारे आल इथे कन खुदा वली टोट आई आए सारी आलो अल बैत आए आलो सारे हकस कयामत खुद तैयार कर कब्र खुद तैयार ये प्रैक्टिकल समझ खुदा सटो यमो वो चाट हाल हजरत मोहम्मद रसूलुल्लाह इस नबी सुंद दरबार चाटा अ
پان سربرئی کران محمد علی اسی ولی دربار یت خدای سی ٹٹ کھڑا چھوان کرن امیک سربرا چاسا حضرت محمد رسول اللہ یمن چھ ہشنامات سٹ یتکم وسط چھ ہشنامات کوس کس یتے کن چھ کس ہشنامان یمن حضرت محمد رسول اللہ کانو قیام تو قبرون لوکن اہد پات محبت دن کھت لوور دن کھت دنیا اس پڑی نے خدای سی توور چھ یوای تو گسن پھشتے یہ راوان امس تی اتی امس نبی فرم امس تی اتی امس خدا فرم کی وچان تم نبی سند تم صفت من اندر وچان تم خدا صفت من اندر کی خدا صفت خدا ساری پود کر سارے رزق دان کن سکس جمل دان یاد سارے مسلمان کور کر گناہ کر دنیا اندر صحیح دن کھانچ نماز پڑھا کھانچ روز تھا کھانچ قرآن پڑھا کھانچ گیتا پڑھا بہ پنہ حساب لکھن دن قبول علی ساری نماز من عبادت من ذکر من کھانچ گناہ تہ کر کھانچ مثال یعنی کہ ژور تہ کر صرف رزق بند کران کنس یہ رزق تہ کہ سر تھی وچ انسانیت کیا خدائے انسان دیوان پز پہ پنہ ولین خدا کنس رزق کران بند اگر نافرمان تہ فرمان بردار کھانا ٹور تو نافرمان تور کھانا پہ حساب قیام دن کت پہ ٹھیک کر مین نافرمانی سو مسلمان مزہ سو ہندو مزہ فرمان بردار آئن علم سو مسلمان مزہ سو ہندو مزہ سو خدا بروک صحیح گو ات غور کر انسانس مسلمان گو سہس امنی جماعت مسلمانس مسن فتن فساد یہ ہچن رسول کریم اولیاء کرام اور کربلا شہید یہ ہچن کچھ پہ بطار فکر دلس مجھ خدا ونان ثر سا دلچ کھائے دور دلچ کھائے فتن خدا ونان اگر حسد گو دلس اندر کھائے حسد فتن تھی سمجھو ساری قرآن سمجھو قرآن واحد کتاب بلا شک قرآن ونان حسد مت حسد گو شیطان حسد گو فتن اگر کنس حسد پان ون گیا وٹان جواب دت وتہ فتن اگر کنس حسد گسان پان ون خون ری گسان اگر حسد گسان پان ون لڑے گسان گو حسد فتن گوڑ مسلمان سے یہ حسد کر دو دل شخص بات شخص وتان فتن زن کر مرد سن مرد کر زن بوئے کر بوئے سن شخص وتان فتن اڑ شخص صحیح اڑ غلط ات کیا فتن یہ قرآن ہچن کھائے کم سین ثلا حسد شک شک تر نیر میانو قونوں نبر قرآن عمل کی بہت ساری مسلمان قرآن عمل کی قرآن امن چٹ قرآن امن پیغام عمل کرو بہت سمجھ اگر رات دوست تلاوت کرو زہیو عربی زبان من رات دوست تلاوت کرو زہیو اگر تھی رات دوست یعنی کہ قرآن مانے پڑو پتہ روز پڑا اتو ات یہ امن چٹ عمل ہان خاطر آئے امی گائڈ یم ساٹ حال درائے از جناب محمد رسول اللہ سوئے گئے اہل بیت جماعت حسین حسن یم کس عمل چھ ہاوان یم چھ مے تارا فکر حقیقت کیا چھ قرآن چھ صحیح کن گی خدا دین اس کامی اس گس یسن مسلمان پریکٹیکل حقیقت کیا چھ سورہ آداب آیت من شمن دا بت مین فرشتہ نس پر پڑھا درود اے مومن پڑھ درود سلام وہ مومن سے چھ درود پڑھ سورہ ال عمران اکتر میں خدا ون اس مسجد وچ تے میون قلب حاصل کر سو کرین غلامی حضرت محمد رسول اللہ یہ زانی غلامی نبی کا یہ مس حقیقت تاری فکر سو یہ ہے سمجھ بڑے ایسے ایسے روز روز حضرت محمد رسول اللہ السلام و سلام
یعنی کہ کم کر زی یا مے سمجھ زی یہ ون نہ اگر بہ یہ ورڈ یاد پھر وہ آپ
یہ چیٹ رن بہ اتس گئی یور مے یہ سمجھ گو آ درا فائدہ آ درا مقصد مقصد مے تین پن زبان من استعمال کر صحیح اتھے کن قرآن مجھے آو عربی زبان آز بہان رسول آز بنو یہ محمد عربی امی آبر بنو رسول خدا یہ قرآن عربی زبان مز آو نبی وی فرمو وچ سوال دنیا کے لوکن کیا ونی اخ عارف دنیا کے لوکن کیا ونی اخ ریش ریش آد راز اردہ ساس عالم سے سارے مومن مز رے ریشی راز فنا فلا پکا فلا پکا فنا علم بردا گوس عبدال قط آسی ولین ہندو چلا گوس عبدال قط قط بھی زبان کو من حکم یہ تو جو اسٹریٹ کروں کا کھڑا یہ کول رہو سید خواجہ گنا ایمن چھ پیڑ پیڑ گس گوس عبدال قط اتھے کن فنا فلا پکا فلا علم برداری ساری ہوں آبر رسول خدا ات آگر سو زمین پر کھڑا کرا محرم یہ خدا چو خدا چو خدا چو محرم محمد علی باقی چھ ات محرم یہ کن چھ خدا چھ رس محرم ریش کوش پر تاری فکر پاور چھ سای نگا جما صرف پاور سو محرم کو پاور چھ سوئی محرم یم سے یم یم پاور یہ کن شریعت اولیاء چھ نہ یہ باز طریقہ ریش تم مانس نو ونا اتھ چھ غور کرنا کس انسان سمجھن خاطر چھ سای انسان رسول خدا زمین یہ مائی انسانی تھاونے خاطر اگر قرآن شریف نازل گو یہ قرآن مے ون گوڑے یہ پنہ زبان پٹھان یہ پرزن یہ پرزن اخ اشار آگ دم قرآن مز الف لام میم صحیح چھ سورہ بقرہ چھ گوڑی الف لام میم مے کوڑی جنڈس اخ کیا کری مے دنیا مے چھ یہ تہ مے مون لوکل اخ کری مے دنیا لوک کیا مے چھ سو گوا یم سن اتن مز سورے آم جان کنے کرن مے تان کرن مے تم مے مون یہ الف لام میم ما دبی یہ چھ خدا اس نو پتہ پچ چھ سمائی خدا اس نو پتہ گلزار سوچ تے ونا یہ چھ خدا اس نو پتہ مے ور رحمت دے ونا خدا اس نو پتہ صرف اس خدا ہی ہائے اس خدا ہی ہائے کیا جو وہ منابر نوز بلا یہ چھن کوس پتہ تیل چھن میون ایمان درست کیا مجھے ایمان ان قرآن قرآن سے گوڑے الف لام میم صرف یہ تھون کیا سے گوڑے سورہ کتابی گوڑے الف لام میم کیا سے تھون گوڑے آپ قرآن اگر نہ نوزی بلا آپ پائی کنی سے گوڑے کیا جاو لکھ گوڑے کیا جاو لکھ اگر نہیں پتا چھو یہ آسی پتس نہ تا اسے مندس مجھے چھو گوڑے الف لام میم اج پچھش کرا شروع سورہ بکر گوڑنی سورہ شریف قرآنی مجید صحیح وہ یہ آتے تو غور کرو امس علم شریف تے پڑھو تاں ساری ہم تس خدا اس یہ ساری جہان مول اس بڑ مہربان اس رحمت و بولس روز اجازت مول او چھ چانی بات کر اخ مسو اس ورا اس چانی بات کر اب اپ تو کون کر سو تے جوا حرام تے جوا نماز تر کوٹ نہ بے چیز سے مدد منگا بے ہوا شوز وقت من پنے انعام عطا کر اتیا انعام چھ کا انعام تا تھئی صرف چھت پتہ انعام کو گو اچھا انعام ہے یہ پیچھے نہ پتہ انعام کس کو وہ انعام یہ عدد اگر علم شریف سے انعام کی کہا تھا یہ انعام آج کو ہوتی ہے صحیح چھا یہ تھا ایک دن اسماء تین دن واقعی منارز کو یہ تھا ایک دن الف لام میم یہ کیا آج کو ہوتی ہے بچو سوال ہے یہ چھا الف لام یہ چھا اصلی یوس پہ پنیر منا یہ تھا تو یہ دبان چھو خدا چھو شرک نش پاک اصلی کو شرک نش پاک ہمیں اس الف لام کی پتہ ہے باقی چھ کہین ٹوٹلی تم وچھ خدا اس ورے کہ تم صاحب شان طرف خدا ہی ہے نیمس الف لام سربو پکرونس ہون تے مسلمان ایم سرائے سری دارم ایم سی وان پرت کو اس کی چشم سوری لائی یلی مس پانس نی نون گو ایم اس کے ایو اچ سوئی امس سوئی شان طرف نی جا امس کا جو ٹھیک نہ امس کا جو نہ رود امس دو وقت نور دشمن دشمن کو سے امس جس پنس نہ تز مہان گو نہ جے من پن نہ پر پٹھو دشمن ایم نہ پن پان پٹھو ایم نہ پن وڈو پٹھو یس الف لام میم چھ گڑے ائی وچ راج ہن ہئی ایم سن ولی کامل از دوست
ولی گئی ولی اسمان نور دین ولی رحمت اللہ علیہ یت واو حال چون کو زالی گوئی دن وے چلے تامی ریشس عنایت ام کوئی گڑے گچا پتہ چھ باقی ہوم سو کی مامس کر کال پیٹ گئے سائیں شریعت پچھ کو دلیں کو دیا مثال شریعت پچھ نماز روز صرف ایمز ریشس گڑے چھ کھڑا کرن چھ کوتی مائی گورچمس آوری کلو مولی ہاوا یتھن کول روان چھ گورچمس ہی ہاوا خدایت کے پاتیشن طرفن وچان جس تے کام قران سے تعریف سر اعلان ہسی تب چمس نش قران دی نیران ڈائریکٹے حدیث نیران ڈائریکٹے کیا جی چھ ڈائریکٹے ایمس ما سوئی علی ہاو نے اس قران چھ تمی تعریف قران چھ تمیش جی یت واو حال عام لوگ ہکن یتھن انتظام تے کشمیر چھن واو حال کی یت واو الحال لوکو کیا لوگ بوڑ کشمیر تتھے کنی نہ سمجھ کانسی یت واو حال واو حال گو شاہ شاہ سے تھوتا لائی نہیں یاد گائی بھی گابا یت واو حال چون کو زائی چون کو زائی لوائی زوال پیر پیران حضرت سلطان ایفن نور جنیو یت واو حال چون کو زائی یہ چھوٹی یت کشمیر چون کو زائی یہ چھو پنیس موجود ہے چون کو زائی یت واو حال چون کو زائی چون چھن ظاہری چون کیا ظاہری گاج گئے چھت ظاہری آتاب سن گزار سو ایمانا نہ کیا نوچ علمدہ تو نوچ سوپی اشارہ تحت آتاب سیوس نیران اس عزب جوڑی محمد یا رجل لا الہ الا اللہ نوچ تاید سبوت نوچ تاید شام سو آتاب چھن روسان یا آتاب روس یہ تاید کن چھن یہ چون روسان یہ چھ دوست رات سوئی یت واو حال چون کو زالی من الظلمات الى نور دل کن زالس اتھ کیا چھ دیل دل کن زالس علم تو دین آگو علم زالن کیا چھ علم بے کیا چھ زالن دین زالن اتھ دل کن وچن چھ سمجھن والی بس دین چھ سوری ایمان بھی بے چھ دین زالن اتھ دائی بھی پرازی چون گو دین انیت کیسے میں یہ اتھی انیت کیا چھ مجھے رابر کرو نہ تھی دین بنے میں ونے میں بچو میں دین صحیح اگر ایمس دین آسے ایمس کے بھی ضرورت ایمس علم آسے ایمس کے بھی ضرورت وار سمجھ دو نور دین ولی سن کوشن چھ زونا ان ایم دو سو دیل گیا دوست ہمی دو سوائر نہیں کسام بروکن پیتے سے کانی تو تانی لگا آج سے زندہ آباد کرا سر ایمان نبکی تو ایمان پراڑیو داری کی دین مگیس نوری نوری کیا مون گولی سلطانی عرفی دین داری کی مرکی تین سوزان نفرن یم باغران تاکی چھو بھول کال پاکو حقیت چھو سائی تو دگسن چھو سائی صرف حاصل کریو نوری نوری ان کو سکاف کر سلطان ان کو سکاف کر سڑی مولو والی مطلب کیا بلکی کریو خدا پنن پان علمان رہ بیری بچ اسے اعلان صحیح چھو دلکہ نزار سلم ایمس علم آس منگل چھمی ضرورت بچو تو یہاں سوال اک منہ ریچ سو جد کہت زالس علم تا دین ایمس دین آس منگل چھمی ضرورت ایمس دین تا علم تلون تا زالون تل کہت اما یہ کس کاف سے یہ تا ایمس دل کہت زالون دین تا علم تھوڑ کس گئی من کاف تو چو سامن جوان جوانو ساری کشمیر کن جزمنا ایمس دین بڑیو ایمس کیا چھمی ضرورت ایمس علم چھمی کیا ضرورت علمدار ونا دل کنچی ظالم تاکی یہ تو سو قاد بائی محمد عربی یو اس قاد آئی اس سین بسین شاہی بلائی شاہی جیلان یو اس قاد اسی نور جینی ولی اس نصر بابا جنگل کھسا اندبیا مکر بڑا ما سو اسم بڑ بادن ایمی سر اسم کرائی اکھئی کاتی اس گری اسی تایمی کچن دشار شمش موت اسن ہم سوپی جودو جودو کر لکھن کتاب سہر کر لکھن کتاب کلم شریف سن مانا جو صوفی مانے گو سوچو بچت نیرا کانو تی بوزن چشمت سمجھ سو بنان سمجھو تکاری کات بود مرید آشک زندہی رو مرید آشک یہ چمنا سوچ کار سوچ کار آتے بنا صدر اسم چھے زنڈا با اچھے پیٹ کی نزنڈا اچھے یہ کیا اچھے تنچی اشار دیوالم دا صدر اسم چھے زنڈا با اچمز بسو چھے شاپا نوچھے تجھے راوات نوچھے تجھے شاپا اچھی کنی نوچھو گیٹر نوچھو گاش سچو گاش ہے
واو حال سون کن زال شاس تل کن زال علم تو دین گو علم دین زال تل کن پتہ کیا پرز تل کن زال علم تو دین پر کس نے شاد سکت بھائی کل علم گو علم نا بشا یلی میں شمش مت اس صوفین میں صوفیا تھا شمش مت ولا یس وچ اشکن صدر سرانس تس نش نہ نہ علم نا گوڑ کا تمہیں واسو یہ مانے نہیں کہیں
وقتن پچھو تذکر مانا یہ مانن کا تے پچھو سلطان نا کنا مونی سو ینس تذکر سن دیر کھولا پنے زمین اس ومت اس ین عالم دار سن کتھا رٹمس اس وس پٹ رٹ عالم دار نا عالم پتہ اگر سال کرس ختم شریف کرس تذکر ہی مرشد اس نا طرف وتان پلوان چھم طالب شار چھم طالب کمی چھ طالب چھ نبر طالب طرف وتا اگر کون کون کرس ہے یہ کر میں آلو پچھو تھوت ودا میانی ربا میں پٹ کر رہا یتھے کین چھ یل چھ دزگیر سز کات آسی دزگیر وچ پانے سکیا جی ان تک ہا سکیا جی ان تک رو گا کو چھڑی بھنڈار امت کرو تبا سارے لو ساری واس پڑھ سو واس سے کون اٹھ کھڑا پیرا تے مار ختم ختم پنے یڑا کمو صرف توروس فکر دزگیر کو ہند گاری سلطان کو ہند گاری بچوس تائی مرشے دیکھت یلی میا حکم آو اگر پوس آسی ایوان زائر اور بھائی سال پنم راہ برن اگر راہ برن پنم ایلی پوس آسی ایوان امی ساج دن جاگ کران اگر دیری اگر رات اس روز وڑا جیج مس تھوڑا نشت کرن نشت کرن تو جیج گوڑ تازبی دیوان بنانی مر سبس گیسی یہ پروخین کھڑا میں حجے گوڑ کات مچھے نے کافی ہوس یا تو فیدن یہ تو مسلمان باقر کے ہیں حکم آو گھر امس کات باو کات باو تو نشت کران یہ مر صبح گیسی پروخر کھڑا یہ خالی تھی سمجھ خدا کن گوا بیچہ مین بھائی گو مین سوال میں راتس دوس کتاب پھر پتہ گون پن پان تیار پن زنان تیار کس پکڑ اس قیام دہ بس قرآن سمجھا قرآن سے چشم گاش قرآن سمجھو قرآن سمجھا والا اس تھی قرآن پڑھان خدا یسنو ام پتہ دبو خدا اس پڑھنا سو قرآن اس بڑ ولیو تو صوفی پریکٹیکل ولیو اس نور دین ولن قرآن دسگیر اس قرآن ہم سب بڑو کور ونکس پاخر پور صوب آو زون شاہ صوب سکھ یہ بنے کس ہستی ان کو کیا کت پانس کن مائل پاخر پور صوب آو ایران پر چار ضرب خطر حضرت علمدار سے کوتا روشنی گئی کتا گئی یہ زمین پر کھڑا آمن میں نور دینا تجھ نے تلوار میں نور دینا تجھو آس علمداری کشمیر سے آس تاتو سو ششدرو کنڈ لائی اسا بتا ہے امن کچھ بنا امن چھو محمد یار قرآن مجید چھو امن امن قرآن چھو فتنے نوز بلا کلمہ محمد اکس نوش نبی جدا فکر تارا نبی سن جماعت یو سائسو سائسو امن تم گئی اولیاء صوفی کنی رچر تان رچ جیل پریک سے بدا کرو بدا آتی کرو نو مچھنے کتھ ہی کمت رجی تلواری نور دین ولی گو امت محمد عربی آسن تھاکوا جو سو ششتر ووسو چھ سائی ششتر ووسو آسن تل گئی بات کرو اس کیا سن نبی ان سرام چھ سیدے ساند کڑا دبنا تو چھو ان کیم مارا پکان اس نا ایمن زینن ہوں دبس کیم چھو مارا دبس ہے مچے سے پانے چھے یا تھمو دی کنڈا ایمسی چھنا کیم مارا چھو نا کڑیت نبری کیم اس پیٹ کورن ہم صاحب مچھنا کہتا ہی عام لوکل ہوں تکاز بچھتا ہے تو پھر آئیں اگر آسز با کنڈا تھا وہ ایمسی چھے مارے نا پھر مچھنا پھیتنا فاس آدھن کہتا ہی مومن میں ونیو تا جودو گرن مومن میں ونیو سہر گرن مومن میں ونیو تا یہ مثال قرآن پڑھن عمل کرنے نا مومن مو ونو تا یمس شیخ الحدیث آج حافظ آج پتہ آج نا اکس آیت اس پٹھا عمل مومن سو سور گسان مقام سے تریش کنچوس پنن کون جو تریش کنچوس پنن کون یہ شب بنیاد بس تا نور دین ولی سن کہا نور دین ولی تا وی انہوں دل چاہی گاڑ حکمہ تھا ان ذکرون پہنچ اس لائشہ ہوتا وی اگر آ گاڑ پاکے کھاڑو نہیں ماری یا ذکر کر سلطان ارفان دا سنو مشکوس نیرہ دس لوگ مشکو اس نے آران تم کو پنس پان سے جنگ تم کو پنس وجود سے جنگ پنس نفس سے جنگ وہ اکیت نہیں کیا اس تک اکیت ہی اکیت چھر مانا ولی کہ یہ حج نہ یہ کس اکیت یعنی میں سارن پیو فرمون سورہ انام اچ آکت شو ستی مائی سورہ انام اکت شو جائی مائی فرمان رو میں اور حضرت ابراہیم آسمان زمین محرم یہ اس اکیت والی مس اکیت کیا ہو اکیت چھو نے چھوڑی تازگیر چھو اکیت سن سلطان چھو تمیس یوز مانن گئے سو تمیس مانن اکیت گو چھ گسا تین دی اینی بیالی مزد پانس مزد بیولا کھڑا چھ تاری پانے فکر خدا کیا ہو دزگیر کیا ہو ہاو خدا سلطان کیا ہو علمدار کیا ہو یا درباری رسول ساتھا اوہ چھو گسن کلی محشن اوہ چھو گسن نماز حشن
گھن روزہ ہچ زکات ہچ اقبا ہچ یہ مقبول تر اس امی نبر آج پتہ آج پراندس پہ بہت تپر دن بہت ایمان انان امس یہ ایمان ایمان ان گو اٹھ حال من حاصل کیا سہ مر سیات تمسی پتہ ادن نور دن ولی کیا گو مے تور فکر الف لام مثال دس نور دن ولو یہ پڑھنے یوت امس ہسا اس اگر امس اس کر تلاش نور دن ولی امی رحبر کور تم کور یہ حاصل مت ما پی رحبر کر مت ما کتا سر اگر سلطان عارفینن رحبر کور چی تلاش کر اگر مسلمان مے ما کنی ضرورت مت ما رحبر کر اگر خواجہ مدین چسلین رحبر کور چی تلاش کر مت ما رحبر کر یہ کرو تیار ناو یہ تہد کرکے آن دن کیا تک چھ اولیا بیزار گا بس کھولت ونان اگر اولیا سندس دربار من یہ تہد روز آس سورہ متففین آیت نمبر 18 یمن فرمان بردار ہند نام اعمال تر جائے ساروی کھت تھز جائے اخ شاخ یہ بوڑ راز وچان پز پہ سورے یمن چھ وچن ضرورت یم تس چھانا اس من دوز بنہ دوز بنہ یہ امہ مد حاصل کیا صحیح بہ ون ممبر علمدار سے بہت ون یپ علمدار سند کچھ پہ تم کھو صدر تمس گو سور مے بہ حرام تہ تراوان بہس نا سید تران بہ کس عقید بولس صحیح سلطان عارفین گو سور تم مون بابا دہوین خاطس نماز مفتی اس دپنس ہے مفتی نماز پڑھان دپنس ہاں ساری لوک ون نماز پڑھان دپنس کت نماز پڑھم چی ساری شاہ قزا چی شاہ چی قزا گھان ٹھیک کس نماز پڑھ اگر دہ شاہ قزا گئی تھی دہ پہ نمبر ٹھیک کس نماز پڑھ ام کور یہ رد اس ون بچو سلطانی پتہ آس نمس سلطانی کات یہ کتنی مان یہ سوال کن گئے سلطان سند کٹ پہ وچو تم عام بروڑ اس پکان پتہ پتہ ذکر کران کران ازک لوگ دپان اس سلطان مانا یپ تک ذکر پہ یہ کر یہ ناؤ یمو نا سمجھ لو ونکس آئے رحبر گمت غالب لوگ آسان لگ مت چھان معرفت صرف یہ کن جائیں کتھی گئی سلطان کم خطر آو دستگیر کم خطر آو دستگیرن مون کلمہ یل پڑے شیطان بنی لاگر یل کلمہ دلس من اتری جگہ سے خدا سے قرب حاصل یہ کلمہ چھان دراوا کا اگر یہ چھوڑ مت آسے ونکس آئے شیطان تلق پیٹ گن یل وہ اندر یم پانے شیطان بوزو کنن ہن سوکھنا بوزو دستگیر سلطان صرف وچن کی آئے دین بچاؤ خود یہ آئے وات ہاؤن خود یہ راہی رات بات ہدایت بات سورہ ہجر آئے نمبر 15 شیطان ونان قسم چھ پٹال سچوائے نہیں سوائے نہیں متقین بند ہم چھ متقین بند اچھ شیطان سرینڈر کر آئے نمبر 18 میں چھ نتا وات خطر وا آئے نمبر 22 میں ہتا نو کوڑو کر سورہ مائدہ آئے نمبر 15 ہوچو خدا دے چھانی میں نزدیک بات خطر وسیل وسیل آئے تو چھوڑے عقیدہ وسیل یوس آج سہائی تی تمس مز آج بس تب تم رحبری پچھانو اولیائی کرام چھ روشن اولیا تہند دلس مز روشن یم تم تمس تہد بول پلا پن دلس وو دستگیر چھا شنگت دستگیر تو شک بات بیام شک بات چھ یمو کاغذ دی شک بات چھ یمو راتس دوس حرام تہ سکو یوس دستگیری ساٹھا بنومت آج تمس یی وسط روکن صحیح کن گے امت مانو امت ونکس خراب امت ہکے نا بارس یتھے اگر نا اولیاء کرام کھڑا کر رسول خدا سے اولیاء بھی کرون گے روشن بس توے منان یہ راز ایک من تان چھ من اپ کٹ پٹ علی بلام می من تو دنیا ار باجن دبن خدا اس پتہ یہ چھ نہ کون سے دماغ اگر خدا اس پتہ تو لکھن کیا جاو اگر من لکھن آ وہی وہ خدائی بھائی کوس اسی وس ممبری ونان یہ علی بلام چھ خدا اس پتہ یہ سجے نہ زائی علی بلام کیا اس اے طالب مولا لو بتائی چھ لو بت کیا یس مولا سن طالب ہے یہ سو تھو بور یہ تھے جو خدا اس پتہ تھو پیٹھ مبارک پھر یہ قرآن سے قرآن آیت نمبر زی چھ بلند کتاب یہ چھا آتھ مسلم کون شاک اگر یہ بلند کتاب چھ آتھ مسلم کون شاک شاک کن کن یہ کور سورہ نور اکترہ مائد پارد ترو یہ کن کن شاک یہ سورہ پکر ذات کنشی جمعیت چھ سورہ سور مکھا ان کھو ان کن شاک ام سورہ ہود آخر چودہ مائے نماز کریو آدھا امو زینو مردو نماز درو ام کرنا شاہ ام زینو کم جواب دین رب الجلیل اس برم
سری ونان شاخ بلا شاخ چھ قرآن کیاز کم کو شاخ کس کران شاخ یم قرآن بہ بس مسلمان پت کر ات آیتس پہ عمل کی صحیح چھ شاخ کور تم ونکس گمائی محمد تھی وچو ونکس سارے کشمیر من سی لوگ نماز پڑھا مولوی تلم تو مختلف پہ ترو نظر یہ گھر کھانا کور آس یہ نماز پہ کھڑا کھانا زنی آن ساری ڈوگ دت اڑی ٹی وی تل اڑی خان پہ اسی خاندار بانڈ وچ مے چشم دید گوا اڑی خاندار دپان زنان چھ بیہ وانس پہ بہ نماز پڑھ بوزنے مسلمان کتہ گز مسلمان اڑ دپان زنان گھر وار مو بہ نماز پڑھ قسم خدا تہن نماز ترک تہن بچہ تہ حرام دائی کنو ساری مسلک پڑھان بہ ترک کران تم سم چھ نافرمان آ سکون آ زنان سکون آ کور قرآن زن تو مردس زنین پہ سوچ تب کر خاندار سوچ زن زن کر خاندار ٹوٹلی تنس اولاد دنک اولاد تک الگ زن پن عمل قبر ہی الگ مردس پن عمل کس کر وفا زنین پہ پن عبادت ذکر حق کر یاد خدا کر تیل ہکن برہ پک مردن پہ زن یاد خدا کر تیل ہکن برہ پک مت کم بہت جمعہ پڑان پہ کن آس پنہ عمر کان جمعہ قزا گوم اگر نا قزا گومت آئی کہیں قسم خدا سے ڈائریکٹ مے آئی کھانا مے کیا کر توجو آئی عمر پہ زی قزا گومت نماز آئی قزا گومت اگر زنان بے خبر آئی چاہے پتا بہت پکان جنتس کن دی پتکن دامنس تھپ تو والی پانس جہان سورہ تحریم آیت مت سے بچا پن عیال پن مال ازرائے کم ہو زنہ وات آ صرف فتنہ فساد جگڑ لڑائی کرنے دین سے امن دین چھ لڑائی دین چھ فتنہ دین چھ فساد دین امن گھرس یت امن آتی بہت بلکہ دین ونان قرآن سورہ نور 36 آئے ان گھرن مز مین ذکر آس گا بہ کر تم گھر بلند بہ ون خدا دین تم نش نجات یت جماعت بچے مے تھی بین تھی تھی بین تھی تھی ماج سوال چھ یہ صبح اکس کوریا ماج ہیری بون چھ ونان قیام دہ ماج کھکڑی نم پھرس تر جہنمس یہ اولاد یہ اولاد کیا کر تمہ سوال امس کس بڑس بین نن کھکڑی ام کس رحم کور اتھ عیالس عیال کر رحم کر پنہ ماج بنا یعنی کہ آن بدل ماج ہند حق وس نوت نیغمبر نک مومن نک ریشس پاور ریشی پاور اخر اتن کھانا سارے مومن سے گاشن ضرورت یہ ریشی توے آئی سارے سربراہ حضرت محمد عربی ریشی پاور اکی بیم سے صرف ریشس دون چیز اخ گو پن رحبر اور بی پن مول اگر اخ کرس وڑان آس زمین پہ پی تجت پہ ماجہ ہند طاقت تھوت صرف زن کر خراب ان زن ہو برائز وات غلط وات ان ہو حقیقت وات ان تر دنیا فائدہ دنیا کامہ خاطر سوچ ڈگری ونکس کر کالج نبر سکول یعنی کہ تم صرف پڑھ ونا چھ صرف تھی وچو ہاؤن کیا اس راہی راست وقت ہدایت وقت دین وقت ساؤن کھانا نیو نچ نظر یہ کبھی راہ اس زنان نچ نظر یم نچ نظر وز خدا دین نجات تمس کون پہ تم چشم وز کیا اتھے بہت آمنا موج رسول کریم نبی وی پیغمبر سارے عالم سربراہ بی زانس ریشی سہ ماجی شکمے ابراہیم ماجی شکمے موسا ماجی شکمے عیسا ماجی شکمے ان کس بنے تاج حسین ماجی شکمے یہ لڑس دن سربراہ حضرت فاطمہ ساری اولی شہید تمس موجی گسان سرس سرس مت زن یہ عمل کر اگر عمل کر جہن میں چن گھر کی ماجی شکما ابو جہل ماجی شکما ابو لہل ماجی شکما پھرون گو زمین وقتن کڑ تہ زمین وقت پوش یہ زمین آن گھس راہی راست ہدایت وات بس توے ونان سورہ ہود اگر ژودہ نماز کرو ادا اس لڑو آگے پن کوٹ کھڑا کریں پن موٹ کھڑا کریں حدیث پاک فرمو رسولی کرو بین وال سون شخصن جانس مالس بائس خاندار ماجہ کیا بس تھی جمانہ ونان مے مارفت کار مارفت بہت بھاوا لوٹ شریعت کلائے
شریعت خانے کا خان مسجد خان کا نور اس دیوار یہ مسجد خان کا نور یہ دیوار خان کا سے دیوار یہ شریعت صرف شریعت کا منے شمریت اگر نماز اگر روزہ اگر زکات اگر حرام حلال پوچھن کو نہیں اچھا جو پر لو کا نہیں اگر اس روزوں نے نشت کرا اس پوچھن پنن کر کے اس پنن کر کھڑا کر سورہ طاہرہ میں ایت ورشا بچا پن نیا پن مار ازناری کیا جواب دی سو کیا جواب دی سو پیر میں بس خدا تو لتھو محمد درس کو ہے پنی پولی وا گڑا ہے پنی ما جو وا گڑا ہے پنی سنا نی ما تن کو جواب دی اس نور دینی ولی سن چاٹھا یہ دسگر سن چاٹھا لا سی ما تم اس کھڑا کرا عین نور علم تم اس لوکن ہوا سن جو تیار کرا قبر کو تیار کرا قیام تک مجھے سوچو تا مجھے سن گوشت پتا مجھے سن گوشت پتا یہ بنیا اگر بچو زان یعنی کہ بچا چھو قرآن پر شاہ کرا کہ بلند کتاب آخو چن کون شاہ شاہ کور تم کوڑی اس نگئی درائی ام سود کھے ام حرام کھے ام غلط کر ام جہلت کر ام فتنہ فساد کو فتنہ فساد چن کنی مز ایسے حیشنا وان کو راہ بیرے کرنی پانے رسول خدا جا حیشنا وان لوکن حیشنا وان آمن چھ بور چیز رحمت چھ بور چیز یقصہ وان محبت چھ بور چیز ریشیز تو خدا اس گو یقصہ ریشیز تو نبی اس گو یقصہ تاچھو نور اسی یقصہ یقصان چھو نور اسی نار اسی چھو نے تو چھو جود گر پیر بنا کم چھو بنا یقصان یہ گول یقصان تو چھو بنا سیار گن چھو نے یقصان تو چھو بنا کوانی مزارا مزید چھو نے یقصان کا چھو تجیری سی کھا منا ظلمات جی تاو چھو تو سائر نی کشمیر کا لوکن ہونا نو زکرائیم چھو بچا کنجا پیر جود گر خدمات حضور سلطان جی سلطان چھو اولاد محمد اولاد کو یوز تربیت کئی تربیت کو تون دی اولاد تربیت دیس مرشید کون دی اولاد امن جی تربیت علمداری کشمیر چھو اولاد رسول امن چھو تربیت کرنے پانا رسولی کریمو آگو شایم دا یم چھن ہم پیر کیا یم آئی دیر بچاو نکھو یم آئی راہی راسی جوا تھاو نکھو یم آئی سیز وا تھاو نکھو یم چھن زمین پر جوا ماسر اگباتر آگ کیا گو دا بہتر کیا گو آم چھو مسئلہ جمان سوچا نوزے بلا یم آئی پیر پچھو کران آم اس پیر سے دزگیر اس کو نہیں کہتا نا دزگیر اوز پیر اردہن ساسنان یعنی کہ دل پاک کرنو یعنی کہ روح زندہ کرنو یعنی کہ دل چند کشمن گاہ جنو والی میں گئے مرشید مرشید کو نے جن جنس یمس خدا تو رسول کھڑا کن توڑ کے کرن جن توڑ کے کرن سیر تجنو تجن پیوان زد الحلال تراؤن حرام شن کاتی اتی درہ بر چھا نور جنی ولیز زونچہ صوب آو یوز گوال مسلمی بنو ولی یہ کئی بنو رہ بر پاکر پور سے بکے منو ولی رہبر نمٹ اولیاء ایم کم سے بنی یہ رہبر پہ رہبر چھ بنا وان ولی رہبر چھ خدا اس نزدیک نہ رہبر چھ نبی اس نزدیک نہ نم سجو تے خدا بچن کے سول جوان ہے جب کس لچوا دے تو چل جوانی وان پر چھ سوال جاسان اس از گے پھارے پیرس تے ٹھکم پادل بلائی یعنی کہ تے منجوس بیول ایم ٹھکس ٹاٹون ایم منجوس بیول ایم ٹھکس بانگل نہ بیول چھوڑو آئی نین کام بانگی بیول زمین کھائی بانگی زمین کھائی ٹاٹون تے کیا جو کنجا پی پیرا باز جو بسان بلائی ٹیٹھون گوسنا اسن سوئی گوسنا اسن پھنگ گوسنا اسن گوسا اسن پیو اور بیو لا یا فسن نی نی اکی چ پٹھان نبی کیا گو تو خدا کیا ولی نے اس کا چس ولی رحم دو چ یا چھ من رتن مزی مے دو ہن پچ صاحب یہ دم لا دزیر زو بن چھنا ست اسی پوچھن اگر یم ایوی دو تے منان چھو یہ دو مناون گو مینس دلس کو گرزن کرمے حق لا الہ الا اللہ اپوس پریز گار من نماز گزار روز تھونے زکات دین حرام تراون غلط تراون بکوس انصاف کھڑا کر یوس ولی نے باج پر پاجی یہ مائن موچ یوس ولی نے باج پر پاجی مائن مو ولی نے باج پر کاری کرن کو چلات مڑ یوس ولی نے باج پر پاجی کاری انصاف کھڑا یہ کرے حیا کھڑا یہ کرے شرم کھڑا سچم جس کو اولیاء چا آسان دربار رسول یم چاش نا وان محمد تاوی میں چھ بلند کتاب اخوسن کون شاہ شاہ پورا امتن یم سود کے محرام کے مکوڑی ننگے کرے مو بچ باندھ کے یم کوڑی ان کے بہایا مز بنی کل تس میں شکار گئی تاوی پڑھائی کریو زانی جوان صرف طریق رسول رٹو سوی ذکر خدا رٹو سوی چا بلند کتاب اخوس کون شاہ اخوس ہدایت قران او امر قران چ مخلوقات اس قران چ مسلمان یو کیا مس قران چ سارنی مخلوقات شیٹ پٹاو نہ کھت یلی خدا ہے اگ امام کھڑا کو پس دما جو مخلوقات کو امام قران چ انی دا ایم سے قران ابراہیم نے پکا
हदायत बुलंद किताब हदायत रहमत मुताकिन कर हदायत हदायत गए फितन हदायत हसद हदायत गए शक हदायत हदायत गो यह पाक प्रेत कुछ बुराई नश तुम समझ वन वह हदायत हदायत आूर नंग हदायत आूर चल सूरत पसंदी कर जहर खे खुदकशी कर हदायत गो नुरान खान से सारी उम्मत अरान से माना यह गो नदायत वस नश कर जवान कोर कर नश दर पे सड़कन पे नश हराम सूरह मायदा आयत नंबर नमत शराब हराम जार हराम बे बुत परस्ती बुत परस्ती गो नफ्स सत नफ नफ गुलाम हदायत मा गो वह सारी मुसलमान मुसलमान यप कर नश यप शराब यप कर जान यप मिसाल फितन फसा कोर नंग बुरी आन मुसलमान कोर कस मुसलमान कोर बुलंद किताब कौन शाख हदायत तो रहमत हदायत हदायत आूर आंग हदायत आना जमीन पे हदायत आय मोल मोल तो पे चल हदायत आूरत पसनी हदायत आुदकशी अमिस हदायत आन जहर अमिस हदायत आवान मंद सार सह नश सहल अहन कुरान रहमत यह हदायत कुरान वन यह बुलंद किताब अंत हदायत यह हदायत गमस क्या जरूरत अहन सा बवन सौद हाफिजन आलिम हाफिज अगर सूत हराम कर हदायत शाखुल हदीस आसन कदीस पढ़ित अगर अमि पर्द तमिस हदायत लूको समझ जवान समझ कुरान रहमत अगहन सासन आल कुरान खिलाफ कुरान मे बचा खुरा कुरान मे जहन तल आजाद दिन खुद आम कुरान मे कबरी अजा तल बचा खुद कुरान आजाद दिन खुद आमुत कह तलीम हेचन रसूली करो इमाम हसैन सुन दो वो तव द्रा बाजरस मज पर्न कर जालिमो दिख जहर जोन यह आव कुरान नंगन कर वह हावन खुद तो जबह हुसैन है अथ हदायत वत हदायत कुरान यह हदायत वत हावन खुद आई हुसैन करबल यह हदायत वत द्राय इमाम हसैन अगर कुरान हदायत वत गो वो नबिस यह आयत कस नश वो पत् कहानी दहन आय गोड़ कई बोल खानदान रसूल ने अगर हदायत आव दुनिया गमस हदायत हुसैन हुसैन तो हसन तमुक खून रसूल करीम सू सो खुद हदायत अत बेहदायत तमो समझ यह कुछ यह वस ग आयत से सारी पढ़ान अगर कुरान पढ़ ना सूर ग सूर प्रेषित सूफी तम खे तमें हर कस तम सूरी बहुत तम उम्र पढ़ा हदायत यह हदायत किताब बुलंद किताब हदायत रहमत रहमत मुतकिन गोड़ क्या गस मैं तेज कुरान समझ मुतकिन अगर कुरान से मुसलमान बनावान कुरान वन समझ मुतकिन तेल क्या गस गोड़ बस मुतकिन गो परहेजगार परहेजगार तो मुतकिन चन ज बन परहेजगार तो मुतकिन यह वन अत हदायत अथ मज परहेज हदायत रहमत मुतकिन अत क्या आव लफ तेल गस बह कुरान ब्रो गो मुतकिन बन बुत क्या दलील तेल समझ कुरान मे कत अत सवाल मुतकिन खुद अत मज हदायत रहमत मुतकिन मुतकिन गो इमें रहबर पे सत व अलमदार सुल्तान वली सूफी रेश यम थप त्रावान आयनस इस आयनस मे चाव अमिस बराबर कुरान पठान तवे वन अत मज हदायत रहमत मुतकिन खुद अमिस पूर पठान कुरान क्या वन सू आव हद सुल्तान सूह आव शाह जिलान सुल्तान है जिक्र कर मे मोन नजन मुश्किल ना सूर आहराब कर मे जिक्र दिलस मे खौफ सान छोड़ नुन कुरान जिक्रीन तारीफ कुरान मुतकिन तारीफ कुरान यानी कि परहेजगारी पे अना कुरान परहेजगारी चिट कुरान हदायत चिट अत मज हदायत रहमत मुतकिन
یہ متقین انسان بنان یہ متقین بنے نا یہ اگر رات دوس کتاب پھر یوت کال دلس چانس پیوند کر ہدایت توے ان شیطان بدار متقین بنان نش یہ آج پسند درنا شیطان چھ زل ترا یہ تھپ ترا سہین توے ان علم دار کشمیر وجود بناو تندور دلس بناو کباب خدا سن ذکر یل وجود تندور گچی دردم یہ دم حدق حسین علیہ السلام حسین دردم اس شاہی ولایت دمس ساری صدیق اکبر ون خبر امیک امی گاش کلم یہ خبر وچھکس امیک گاش یہ کلم یہ ہونا ولی تصویر صدیق اکبر ون کل سلاد امیک امی گاش عقید امی گاش تیت تھو پانس من عقید خدا برہ کن سورے یہ پچھان گاش اگر نا آسے تو چھک ہائی مانو کھت پتہ یہ تصغیری کب سے آج اولا ان دوچنا اولا مانن گو یہ مانے نبت گسا سلطان سن گسا داری کن میں کرسا یاری یاری مانن دبس میں کر دونا آلم تو سار سو بیول میں ہاون سو گئیر اس میں چون وقت آئی چھ کران کیا اس دبس آئی مرشید ہے تاگ ہوا پنیس دور اس میں آج سوسائی منا آج کرنا وسال میں کر میں وقت نہ ہوتا میں اس گائیر اس میں اس میں وقت آئی اگلوچ صحیح ہے کہ سلطان عرفن گسے غالب کن کی سوچ دستگیر گسے غالب کن کی سوچ علمدار گسے کیا فائل دم محمد عربی یہ دستگر حیات کی دل چشم عمل کر آج کل دل چشم کر روح چھ مران زند اہن سا قرآن گوا سورہ بقر اخ ٹویم اخ ٹوجہ مائر اس میان وتہ من زید گھس سہ مر یہ شہید اس نفس سے لڑ آو موت اکی ساتھ موت بیا گو اس نفس سے لڑا یہ مران پھر کی نفس تیت دوا یہ یل ترا یہ آخری دوس تانی دیو سہ دس من ہت بدی خطرہ تلان امس یہ دس من راتس من ہت بدی خطرہ تلان اس خطرات سے لڑ کر ام سی پیو ناؤ جہت اکبر یہ ٹوٹ رب الجلیلس جہت اکبر شہید گئی ولی تو صوفی یم پان مرتن پنہ حیگی من یا کت کن مرن یم چھ مرا شہید یہ بنیاد یم گئی اولیاء کرام اولیاء یم تائے اوتار رش ایک اوتار سے درمن اوتار خلاف ہوں اوتار چاہسن صوفی ظاہری لوگ کیا آس ون علال مجھ تم چھ کن درسگاہ پورمت ظاہری لوگ کن جائے عالمس نش گمت لال مجھ ظاہری تر کن درسگاہ گمت ام کور اوتار رحبر پیوس گورن ونم کن وسن نبرے دکنم اندر اچھن سی لل وان تو وسن تو لل لوگ نمی نا من دپان خرق ہے امی آسا چھ کلم یہ ونان کلم پور کلم سر کلم بن پن پان کلم ہنہ ہنہ مئی وال سر مزل وسلہ مکان اوتار ونان اوتار خلاف ونو یہ اوتار امس پیو رحبت تتھے کن اوتار اوتار خلاف ونو یم آسان صوفی یمن آسان این آئی تہ حضرت محمد عربی اوتار اوتار چھ رسول خدا یہ زانہ سو یمن تات چھ لوگ ہیکن اور سمجھ کانت رحبر چھ سی رحبر چھ بناوان پاک ما اوسا کانہ کتاب لال مچ اتس کیا تم کیا کور ڈائریکٹ مجھے بات سورہ نحل آیت نمبر نو ساری کھوت مجھے بات باقی بات حج ام تل تو رٹن مجھے بات نفر نال مت ترون تھپ دام نسلی درائے سی پت پت سو وزلا من ازک لوگ ون تو آج ون یہ لڑائی یہ لڑائی شریعت وضو کت کن نر کوتا تان چلنے کھول کوتا تان ون یاد چودہ شیت ستتی ویری گئی یہ اندران ون چلانی یہ صرف اندر موضوع رود یوت کال موت چھ ہڑ ولس تھپ ترا تل موضوع رود کرنے ظاہری بس تھے ساروی ظاہری بس تھے ساروی صرف اندر انس یہ بس نال چھوڑ نس یہ بس نال کس تان کالو بلاک پر بدل کس کالو بڑ کن چھ زبان سورہ آرام اکھ دو سلم آئے بس نا خدا مزور روز چھو خدا کالو بلاک پر روحن چھ سید کور روحن چھ یہ بس تمس نال یہ تمس موڑ اس مز چھنا ژے چھ چھلان بس تس اندر چھلن اس امس وضو کرن تک سو وضو کرنے خاطر علمداری
سوی وضو کرنے خطرہ ہے سلطان سوی وضو کرنے خطرہ ہے دازگیر ولین خرام ولی چھتا یمن چھ خدا سن قرب حاصل توے ونا نور دین ولی سچنے اٹھا گولس کال سو گئے دل ذکر حق پر جو تے تال اکھوی زو زہری پاسنی گئی وس اچھ کوستان وضو کر یوی وضو چھ سانی جوان کشمیر کے ونا ایم خطر کرو رحمت قران اٹھنیو نو قران مجد کس قران پٹھنیو قران یہ بچ قران پڑھ بنی زبان قرآن وہ تو وہ ولی بنا صرف قرآن ہی چھو تے منا قرآن کو چھ نی مانے صرف ہبر چھو قرآن چھ منا دل اس مت کر قرآن چھ منا من کر پا قرآن چھ منا دل کر پا صحیح چھ گن دل قرآن نی مجھ چھ منا اندر تو تے چھ پنجر یہ چھ پاٹا سی جس سے کس تے مستی پنجر نہ ہوئے اندر چھ رو یہ رو یہ زند کو سو پاٹا مزے سے سو مسلمان مزے سے بند چھ سوئی یہ نی رو پا سکرات موت کر می آسان داچھس کران مسجد یہ تو دا کران چھو نبض پر اگر تو منان چھو سکرات موت کر می اسا سکرات موت کس گسی اسا بجم اشارہ خدا تو رسول صلی اللہ علیہ وسلم امت اس ہدای سکرات موت کس گسی اسا میں چھو ٹھپ اس میں توت میں چھو ٹھپ اس میں کوت اگر نمس پھال تراوی مریا کنے لس چھس چھس ہوا نام چھکوت یلی مس پھلنا پھلنا تراو اتیاز بج زودا ہا یلی پتا ایمس تھوپ بار مسر وور یی یلی مس بار مسر وور یی یہ کیا کرے یہ کرے اس بڑو اگر ایمس بار مسر وور آو ایم اس مس کھانا جوت من یہ شو کرو ون تھک نہ یہ ہے مثال چھ گناہ کار سے نیکو کار یہ اس نیکو کار ایم روح اس پھل دت سو گو رہبر رہبر دس پھل نیری وڑان مڑا یمس نہ پھال پیو ادر اس نیر چ لنگت کرو نہ تی فرموی حدیث پاک رسول کریم حدیث پٹھون ونیو خدا تو رسول یہ چن اجدن چھپت نبی سن نام پاک مائے مقدس ان کیا جانا نبی کیا نبی اس زانان تو دریشن دل جگری تو کیا جان تو چھ بابان ما درو تے پڑھ سن تے پڑھ نو تیل کھی مسلمان کا نبی فرما حدیث پاک فرمون بے شک گناہ کار سن موت اگر تھمس من لگ کرو یہ گوند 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 ہڑا اس پت تھنو یہ ایتھے کی کرے گناہ کار سی موت مونا ہوئی ایم سی لمیت کرو ایم سی لمیت کرو سی چھلی چھلی کرو نی خدا پچن اگر کنجائی کاند تھول اس مچو وچ متائی پوت آسان یہ چھ ایچ نلمی لم کرو ایم سازا جوڑ یوس زند چھ سچ اورے بوت دیک دوا یمس شاخ چھ نہ میلا یوس وای تھول مو سو بوت نیرا اورے سن کوکڑی پیوا پ دیک دین سو دیوا اورے دی یوس موج مز مارا واٹس گسا سو اسا واٹس ایتھا کن چھ تیم رو واٹس من ذکر خدا اس تا وچ راہبری ضروری کو سے مسئلہ کا ساری مسئلہ چھ دبان انسا چھ کریاس کو نٹ کریاس چھ کو ناگن کریاس چھ چنی روز گیم دتم دون چھ ضروری کھانا وارے حقیقت مسلمان بن یمن یہ کھان دوں تے بلکہ یہ کرسے یا سو روح بے دار اگر پھٹس مس توتا سی اس رات اس بے دار یا اس دوز دی بے دار سورہ ال عمران اخت اگنم تے مایت ساری امت سورہ ال عمران اخت اگن اخلی ول چھ تھوڑ وجہ میں ذکر کرا بیت میں ذکر کرا شنگ یہ تے تے پانی وجود پتہ چھ اسا شنگ تے کس تے بے دار شنگ چھ روح یوتا سا بس بچا سا شنگ مقوز گیسے ذکر مزا سن بار سمجھا تھوڑ بڑی میں ذکر بیت میں ذکر شنگر شنگر چھنا بسن شنگر یو سی ام بسن من زندہ چھو سکو شاہ سن روح تیلی کر آت روح کو روح گئی ذکر مزا سن یا ای حاوی رسولی کریمن کنی کتھا بلین سور قرآن آقای تھی شاہ صحیح کن گئی منا سور نساء کا ترہیم آئے نماز پڑھ مدد کا نماز ذکر شبرا نماز پڑھ عام لوگ چھ لوکن ڈالان اے نماز ذکر قرآن چھو ذکر نماز پڑھت کرو میں ذکر نماز پڑھت کرو میں ذکر تھوڑ وچت بیت شنگت مجھے سوٹ کالو بلا چھا سوا مجھے منت نماز سے ساری آدم چھو لوگ چھنا ڈال ہے نماز ہے ذکر گاہ سے سورہ بکر ذات آترے میں ساری نماز دن کرو روش وہ ساری نماز آخم دو جو دگر دگر چھن مجھے نماز حس کر جو دگر چھو ڈوک سائی نماز کریو رو سورہ بقرہ ذات آترے میں دوسرا اپشن سے کاٹ ہونا پانی سائی نماز نماز صبح پیشن دیگر
شام خفتن چھو تو اچھو جاو آوز سان نمازن روش کرت کرو تیم مجمی نماز بے کرو مجمی نماز بلکہ فرمو مجم نماز گرسن قضا گرسن نفسن سوچے رسول اللہ رحم صحبی صحبو نفسن سوچے رسول اللہ نفسی تکت کو آئین اللہ نفسی تا ابتدا تا انتھا راوی تیم نفس کیا ہوئی نماز یوسیے شاہ یہ گوشن قضا گرسن یہ روح گوشن قضا گرسن میلت صرف نفس پچھا نفس غلام بنا بلکہ نفس بنا پانس غلام سورہ فرقان آیت نمبر 23 سویتے سے نفس غلام پھر چار وایو خود بات نفس کے کی بنی غلام آگ دس حلال حرام ہو سے تراونا جائز اچھی جن مڈس کھین کھین والے چن شو نفس چن سد پھاگ نفس ہی کھون اچھی چن حلال ایم پت کے چھ ات کروں کوم اچھی کروں راحت یہ سات رائسی گھنڈی آرامدار ہونا نفس دیتے ہیں دوارا ہی مینت گسے کئی سینت کرکنے پو دام جو حق اس دام جو کار حسن آپ کو لائلہ دام جو حق اس لال گس زینت نفسی کل سائے کتا رہے تو مچم آخری کا چھے آئی سلطان آئی فینن جسو چار زر کام ولی چھنی میں چار زر سو پریکٹیکل بیا کو اس نقلی پیر چار زر اپ کو نٹوٹ یا این آئی تے محمدی عربی آئی کیا جید راہ پر چاہوان تربیت پنس تاری بس در پرد یہ مقام چھنے زنی گیسن زنی مرشید پہ زنی ہائی زنی گیسن خاندار اس پتاس خاندار اس گئن امامت اس کریو روش آت مقام اس کریو روش مقام چھنے اجازت کون شاہو نیس پر رگ یہ جو تانیم ساران چھو سچے میں سبرے ہو پر تربیت ہاوان کیت کن چھو امام وینی مسود سچے میں ساوان کیت کن چھو لاؤنو کیت کن چھو پاکناؤنو یتھے کن چھ مس ہوا محمد عربی صلی اللہ علیہ وسلم ان سے چھ تاریخ ترا فکر چار درم پس صحیح چھ سید خواجہ غلام احمد بیگ صاحب نا بوس ایمن این آئی تے نبی دسگیر ہوس دسگیر اس بات اس سوجہ دپان بے شک اپ پوائنٹ اس اٹل فورس تمام مول پتو شاہ یس نے شاہ اس کلاس مثال چھ ہے مول پتو نا ماسن اپ سے جہاد وقت سمندر سے چھ خود سمندر اس جوان مثلاً چھو کنجائی سوپی ہو رہا سوپی ہو شامش بچ باپ سو بان سامند میرا ہم گئی سوپی بے آگئی کلم شہرین کے ریشی کلام چھو پچھتا سا منا ظلم آئی تیلا نو شامش سوپی باز ہے یہ مو سوپی ہے تو ریشو کلام چھو ایک منس دل چی چشم دل کس کانس مقام سار ضرب وارے چھ سلطنت تو ہی کیا منو با یہ کمی سلطنت چھ قسم چھم نوری خدا ہے روز جمع چھ نمبر سوز رب سنگیز اگر رب سنگیز مسجد اندر خانقاہ اندر آخ ممبرس پر اگر پوز حقیقت میں بارت اللہ شاہر ضرب کیا کہ میں محمد قسم اگر آنی نیور نہیں اسے بنا اسے اللہ علیہ وسلم کی سار سیر اللہ یہ چھے پردہ اٹھان جو اسے پتہ دلیل کیا چھے گرسل چھو دنیا سے اور رک آدم تھی نار واو خواب آو اور رن پرہکن چیز اور رن اور رت سسیمان سٹک صحیح چھل اسے بنیاد راز کر سر سالی ولیم چھوئی ابتدا کی تا انتہا کی پتا علم الدنیا مقامہ صرف کن چھ مقام یہ یہ میں سوار چیز رہے بنیاد گئیس کھڑا سو دائزن نارزی یہ میں سکلی میں سوار سو دائزن کوشت پر نار یہ میں لالو پان سکشی چکو کے کے نماز سے روزی کی ماں پڑھ آئیتی جو چار زر میں چھو روزی جمعہ مسالہ اللہ پاک پر کواہ رکو گئی سے سید زکس گئی سوار آتا یہ تو جس پہت میں حیران چھو سوار یار پوچھ محمد یار سوار واسی کتاب سوار چھ اناشیر انسانس سوار چھ پہر چھرز سوار چھ چار کو پرہ کن میں سے سوار چھو سوار چھ نار واو کھا کھا یم سے چھ آدم بھنیوک سبانیوک نے دویو چیزوں سے کیا وار تھے جاد سبانیوک نے تریو چیز سبانیوک چورو چیزوں یم سے چھ زہری گاش آئی پینوک آدم پتوئی رو تتائی گنچی یہ مقام بنائی چا نئی سر آدھو شک کوئی سمجھ آت کریو محنت زنگ مارے سارے کام یہ طالب ساری طالب کریو مقام اس محنت اچھنے لڑے پھرنے فساد بچو تا جان کرنا وان پنیس نفس سے پنیس وجود سے بچو سید کرنا وان یاد پاون عام یہ ولی دزگیر سندو سلطان سندو علمدار سندو امام حسین چو سالی ولی تاج و حسین امام این قادر روح کالو پلا چو امام روحان کو من مشہد بن پائیو یاد
راہبری گئی یہ کالو بلا پوری منیاد تو چھو آمین واد کرو تھوئی کو سو اہد کود کرو یہ مستحی خدا تر سو پچھنی سو پوری منیاد سوئی کالو بلا یاد پاونے خطرہ اولیاء کرام شاہ صحیح جمن نشن فیتن جمن سن فساد جمن نشن دی تن مسلمان ہی تنے کے میں نشائی پاٹ کی میں نشائی سی تم تے دپان سون روح کو زندگا اچھو جو آئی نبی چھو رحمتن لال میں تمہیں سب پتا نبی کیا کی دمان آئی من تم چھت پانے پانے آئی تمہن تین روح روشن چیچھا اتھائی کنچھے شہر کام لڈیز سمارت لڈیزن پہ سائی بھی کھڑا گا سن یم لڈیزن کے سرسی کشمیر میں مثال اجتماع کرا اشن کون سے پیٹن اشن زانی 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 خاطر زانی تھائی مس لڈیز خاطر لڈیز یمن ہوا وضو بو چالون دل ذکر مردن تے فیلڈ چلان لڑی تے فیلڈ چلان یہ چن کاندار نوما میں چھ اکوئی میں چھ این آئی کے محمدی عربی سی این آئی کے پن رحمن میں چھ لوکن تائیں واد نو تے می خاطر کری میں لڑی تے خاطر لڑی کرا مرد خاطر مرد اش پریکٹیکل ہوا یمن تو دل کے کی منی پا تاج چھ دل یہ پا کو تاج چھ حسد تھون بکو تھون فتنہ فساد نے گاز فتنہ چھ پنی مت ٹوٹلی ہست ہو قران مومن نو سے بلا فتنہ بس بے کے منا اشارہ سورہ بقرہ ایت نمبر کا یا رسول سنت جو پر ایمان فتنہ مکیو ایم چھ دبا چھن فتنہ کر وہ قران فتنہ کھلا ایت نمبر با اصلی فتنہ کر چھ ایمان ایمان چھن شہور خدا دبا اس فتنہ کر تم چھن شہور مما چھ قران فتنہ انن ہے شک امن تو چھ کئی ما ایت چھ سورہ بقرہ چھ چھ منا ایمان فتنہ کر ایم چھ دبا چھن فتنہ کر ایت نمبر با اصلی فتنہ کر چھ ایمان ایم چھن شہور اس فتنہ چھ منع کران محمد علی فتنہ چھ شیطان سن گڑ سہی چھ کین آئے نہ وقت روئے مچھ دبا ایمان ہے ان چھ آئے تم سات برو مس بتے یم مسلمان چھ کس دی کرن ایمان چھ دبا ایمان ہے ان چھ دبا اس کے ایمان سن اس کے احمق چھ اصلی احمق چھ ایمے مو چھ ایمان ہن مو چھ سری مسلمان ہے سو نہ ایمان ایمان سپر چھن کر کیا صحیح قران چھ واحد کتاب قران شریف اس میں بار بار یہ ایس چر زیارت پیش بود گیا نمون مون عالم نشین تاس میں اس میں چانی بات کر چھن کو سو تے کما حرام کما سری خود بچی نمون خود بچی خدا اس کتاب لو کتا محمد عالم سن کو چاہے کہ نگے خود بچی ان توینا کل کم سر ان تھو چھن اٹھی یوان کی کونسر کونسر چوہاری فتو سوفے تو ریشو نور دین سن من چانے دس گیر سن چانے کوش پٹ اگر تو سمجھو نا یوس تبی میں وچ خدا ان کو کم سر مچو یوس مانی میں وچ نبی ان کو کم سر مچو مو کو سٹری ہے چے مچھی ہاں سن نبی دز سلطان ہے رضا اور یار ہے تھا جتی محمد یار علم دار صاحب مشن خد یہ مو خدا تو رسول مچ مو کو سٹری ہے شمن جی ان کو تری ایک کوس دپن کون سر وچ سے روز حیا سو مائر نے ان ایمس نبی روز کو سو گنی مائر ایمس دز گیر مائر زو مائر ایمس کلمہ سات تائی گو لا الہ الا اللہ ایمس کلمہ تائی گو اج کیا کڑی اسرائیل بچوس کھولی تو ناری شیت کلام قسم خدا چی اسرائیل سلام کریں کلم سرن بچ سلینڈر کیا جی لا الہ خدا سور سن کا محمود محبود سن دی غلام سور عالم سر سرا فرشتہ جی دکان کلم والی سرن والی سن جی اسرائیل سلام کر قبری جن فرشتن جان کے فرشتہ کلم سرن والی سن جی سلام از وقت بلا حساب بلکہ من سوپیو دبو گیم کلم سور اس پہ سبوج سبابش طاقت بوس ایم اس پہ گناہ نہیں ساگر تو بوش تو خود کلمہ ہے اچھا ہے جواب اچھا کم اس جواب ہم کلمہ سور اچھا سار پر ٹکٹ کلمہ کلمہ اس کو جواب ہے اچھا خدا بھی رسول مگر تاکہ یہ کلمہ سار ایچا کلمہ تقاض کر پوری سور ولیو تو صوفیو تو ریشو تاوہی ہونا انہا تو اینا کل کم سر ہم کو تو بے پڑی میں آنی خطر نماز اچھا مجھے سور بے پڑی میں آنی خطر بے پڑی میں دیکھ دیو میں خطر قربانی قربانی دین گئے کوڑ کھڑا کریں عیال کھڑا کرو حرام تراؤں غلط تراؤں قانون کھڑا کر پنس گرس بے گئے ہر کھار نش کے محروم یم چھو ہم دشمن چھ کہاں حضرت محمد عربی سے پر کان کھار نش ہے تم جدا مزا سن یہ سو گور کر پن پان سمجھو جب خدا تر سن دیو کامیاب عالم داری کشمیر سن ذکر اس منان سورہ ناس ہی ہو تو پڑھان ہاں وڑوس پڑھا کیا آئیت پتوس پڑھن جس راکس کیا آئیت پتوس پڑھن تھی ہے بیس کیا آئیت آئیت تھو دو سن بزاکی ہوئے آج مانے کو آپ نسی فرماو یا آو سن بچس تاہنیس پناس مسائر ان لوگوں نے دروب چھو آئیت کیا مو بچ پناس مسائر بے سائر ان لوگوں نے بات چھو بے سائر ان لوگوں نے خدا چھو آئیت تھو کیا پڑھ سن بے گئے ہر کھار نشتے محرم چون دشمن بے سجانی پناہ مگا
یس دلن مز خطرات تلان خطرات امس و گو تلن بہ گو تلان خطرات تم چور روزان گو اتنا فساد کر وسواس ترا یہ شیطان کھان لگت بہ پان منگان لکن ہند دلن مز وسواس ترا یت من جنت انسان گو اس لوکن پرین کن غلطس کن لگت شیطان اس پن پھتوی شیطان پناہ اکہ علم کلمہ تھوت خدا پر کہ محمود حضرت محمد چون رسول یہ کلمہ امس تائے گو امی کلمہ خاطر دیت سر حضرت امام حسن علیہ السلام یم یہ اصلی کت ہاؤن خاطر روح کرو زند روحن تم کالو پلا یاد یہ جد اتھے کن یم کتاب ہم دپان کتابن من کتاب ونان ذکر کر مے مون بس ونک قرآن ونان قرآن نمبر مہ کی قرآن ونان ذکر کر کہ حدیث ونان ذکر کر امس دل ذکر آئے سو زند امس دل ذکر آئے مرد سن حضرت اہل بیت آئے مرد زند کرنے پہ گو نام کے مسلمان سمجھ نفس پرستو کتم شہید اتھے کن اس ولی آو یم زان تی عام انسان یم ولین ہند دہ چلان خدا اس رسولس منگو اس پکن وتہ اہس یس میون بیول حاصل تس وبا پن خاطر ہم سا ٹھیک اسلام آباد مجھے شہر کن جائے زمین دور ونکس دان آزان دان چھ نو بیاک آ نانگار یا اس بیوٹمت بیل پہ وچ ات کھس اور تت سوئے تو بند صرف ٹھہ کن جائے بیل تر چھوڑ پتہ وومت تیل چھ تک بت بت وچان یم نو وو تت سوئے تو بند یم وون تیتھے کن سوری عالم پنجر زمین بنوم اس وی امس یہ بیول کھوت امس یہ زمین کھارا آباد گئی امس ساری تمہ نظر وچان امس نا ناج پھل پہ کھیت امس دپان یہ کتھ آو صرف پنس زمینس ووت نا اس آباد خدا تو رسول دینو کامل اس ولین ہند دعا اس پڑھو کلمات کیا سارنی حضرت سلطان دوس علمدار کشمیر زم سات حضرت حسین علیہ السلام زینب علیہ السلام اس یس کربلا اس مز گیم روشنی ہند دعا اس مرد مجاہد من لڑیزن مثال سارنی ہم فیلڈ چلاون یہ ستاج حضرت فاطمہ دے زینب سورے عیال اس قتل کر اوت پٹ روچ کج دل چ ذکر تے اخ کرن کی کمبر گنڈن کربلا پنڈ تو کنڈن کمبر یعنی کہ باد صاحب تو کنڈن ہو تو دین حق کن روشن اتھے کن گا سان کور سون سن دہ منا ٹھیک اس کور تل تو تل واپس اس کور پرد کی نماز روز پہ کلم رز تھپ کر خدا تو رسول اس نہند خاطر کلمات بیٚیہِ الحمد سارنی بیٚیہِ تہندین اروان سانین اروان بیٚیہِ رحبر کیملن بیٚیہِ یم تہِ امہِ عالمہِ منٛز سانہِ مرد ونیُک تام درامٕتۍ حضرت پر صدر وار روش تِمن تہِ بیٚیہِ تُہنٛدٮ۪ن اروان سانٮ۪ن اروان خاندان کے اروان کٔر مےٚ تۄہہِ یِم لاے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم
سارے ڈسٹرکن ونان مے پتہ ہرود چھ صرف یت ڈسٹرکس جمعہ عید پڑھن آج گن حاضر آس یہ ریتس مز اخ دہ اک رت دہ دہ تیوان پریت ڈسٹرکس گئی حاضر آس یہ آج گوڑ گو سوری کام تر خدا رسول سن رچ یہ ہچنا تمس اتھ سون رزق تو مال تو صحت بڑ نعمت صحت تم بمار یوت واتا غلط لگہ نگہ تک جماعت بہس فیسج گا سوری بڑ نعمت صحت یہ کہنے نفر مل مال پالا عیال پالا سور پالا یہ صحت یہ صحت رب سند نفر مز اس پہ تم سی بندگی کریں نفر مز سون صحت موت چھ دور سہ نزدیک سورہ جمعہ نمبر 8 سو موت بلے چلان چھو دوٹ سمکھو سے پتہ تم اس برونہ کھڑا کرن ظاہر کیو غلط جانو پتہ یہ سوری تو من یہ تو کران چھ بس سارے طالبن پنے من اگر آ گھنٹہ تو اس دوس کرو عمل پر دو اکھ گھنٹہ تم گئی ڈائی دو رات ترو گھنٹہ گئی ڈائی سار ستو دو چھو تو نفس کھت یم نی آ گھنٹہ خدا سین خاطر کو سن کہن سمان سارے طالبن سے تربیت میں جائے کہ جمعہ گسن حاضر اس پر ڈسٹرکٹ چھو من امہ دہ باضابطہ چھٹی تھو یہ اخ دہ پتہ یہ رت تہ اخ بہت اتھے سال کوتاہی گھنہ کرنی جمعہ واضح قرآن شریف مز بار بار سورہ جمعہ آیت نمبر 9 بار بار قرآن شریف مز سورہ جمعہ آیت نمبر 9 تہ واضح یل جمعہ آزان آس گھان میان ذکر خاطر ازو لارا خرید فروخ ازو اتھی ترا خرید تراو تو فروخ اگر زانی تہ خاطر بہتر پتہ ازو نماز پڑھ زمین پہ پھولان پتہ ازو میون فضل کر تلاش بوزو پتہ لما بیسو اتھ تران زیادہ زیادہ مین زیادہ زیادہ کران مین وہ زمین پہ زیادہ زیادہ تھی زن تھی ومید تھی گھو کامیاب خدا امت محمد کر ہدایت عرب عجب کر لوکن ہدایت امت کشمیر کے لوکن ہدایت سارے لوکن کر ہدایت امت عالمی من زن مر تم کر ہدایت تعالیٰ دین محمد کر روشن یہ علم کر روشن شہر طرفن دی کامیابی ہر قدم دی کامیابی البہ کن بیمار شبا ملک کشمیر کے بیمار شبا امت دربار بیمار ای بر شبا ام کوڑی مر تم کر رحم ام عیال بار تم کر رحم ام بچ تم سوز بچ ام روزگار ثانہ تم روزگار ان کے کن حاج اوڑ ان حاج روا بس میں پانا نو پڑھو بام